السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریں تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ دا ولاگ کریں سے شروع۔ ہوں توں پہلے چھوٹی ریکویسٹ ہے، تساں میرے چینل تے نویں وے تاں میرے چینل کوں کر ݙیو۔ اور اگر تم لوگ نئے ہو تو سبسکرائب کرو، وہ جو لال والا بٹن ہے اس پہ پھوٹ پھینک کے مارو یا پھر موم بتی، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا۔ سبسکرائب کرݨ توں بعد ولاگ کریں سے شروع۔ اڄ موسم وی آئی پی بݨا کھڑے، محبت دے نال ݙیکھ سڳدے، پچھوں ہلکی ہلکی بارش وی تھیندی کھڑی۔ میرے موبائل تے تاں بارش دے پھنگاراں پے ڳئے۔ بارش وی تھیندی کھڑے تے تہاکوں بیک ݙکھیندوں، اتنی اساݙی مطلب گلی دے وچ اتنی کیچڑ تھی ڳئی ہے کہ تہاکوں ݙس نہیں سڳدے اساں۔ ݙکھیندے سے تہاکوں، تساں وی ݙسیجو کہ اساݙی گلی دے وچ اے پچھوں کماند ہے، اے اساݙا گھر ہے، تساں کوں پتہ ہے۔ تے او سامݨے ݙیکھو کتنی اوندے بیک تے کتنی کیچڑ ہے۔ تے اڳوں ݙکھیندوں تہاݙا فرنٹ، اے گیٹ کوں سامݨے تہاکوں ݙکھیندوں کتنی کیچڑ ہے، تہاکوں ݙکھیندے سے۔ اے ݙیکھو بیک the ساݙا اتنی کیچڑ، اتھوں ݙیکھو کتنی اتھوں، اے سارا کماند۔ بادل ݙیکھو، ہلکی ہلکی بارش وی تھیندی پئی ہے۔ اے ݙیکھو اڳی تے ݙلدے۔ اساں چلو ماڑے سئیں، ماڑے یاد آسنی۔ اساں چلو ماڑے سئیں، ماڑے یاد آسنی۔ ساݙے نال گزرے ݙیہاڑے یار۔ نال والے ہمسائے ریت سٹوین کیری۔ اے ݙیکھو، اتھاں گٹر بالکل فل تھی ڳئے، گٹر لائن جیڑھی نے بالکل فل۔ تے ݙیکھݨ دے تے تھوڑا بہت اے نالی وغیرہ کھٹن تے سدھا ٻاہر ویندا پیا پاݨی۔ ہݨ کیچڑ والا اے موٹر سائیکل وی کہنا۔ ہݨ اساں آ ڳئے سے کیتے روڈ تے۔ اے ساݙی متھا روڈ والی بݨدی پئی، بڑی کونی۔ کیچڑ ݙیکھو۔ اتھوں سارا جیڑھا نا بادل ݙیکھو، بارش دا موسم بݨا کھڑے۔ وی آئی پی بارش دا موسم۔ اے مسجد ہے ساݙی۔ اتھوں سارا ݙیکھ سڳدے۔ سارا موسم خراب بݨا پئے، بالکل بارش تیز۔ اے ݙیکھو۔ اساں ہݨ فائنل روڈ تے پڄ ڳئے سے۔ اتھاں ماشاءاللہ کجھ تاں مطلب کہ اچھی ہے، پتھر وغیرہ پیٹھا پئے نا، تاں تلکیاں دی کوئی گنجائش کونی۔ پچھوں تساں ݙیکھ سڳدے اتنی کیچڑ ہے ساݙی گلی دے وچ کہ اساں خود پریشان ہاسے۔ تے حالی وی ہلکی ہلکی بارش تھیندی کھڑی ہے تے ساݙے واسطے بڑا مشکل ہے ذرا نا گزرنا۔ تے میں تاں سویر دا نکلا کائنی، ذرا ہݨ ویڈیو واسطے نکلے، ورنہ جا بس بائیک۔ آ نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے نا۔ نہیں، نہیں، it's okay, it's okay, it's okay. اتنی اے ہݨ اساں آ ڳئے سے اپݨے چوک تے، چوک تے ماشاءاللہ اتھاں وی بالکل گٹر بھرے کھڑے۔ اے ݙیکھو، اے اتھاں مٹی وغیرہ تھوڑی جھکی جگہ ہئی، جتھاں پاݨی وغیرہ بھرا کھڑے۔ باقی تساں ݙیکھ سڳدے وے اتھاں وی اساں ݙلدے سے۔ کݙاں دے فاضل بھائی دے کونی ہے، فاضل بھائی کنوں گھندے سے چیز، تہاکوں ݙکھیسوں انشاءاللہ ویڈیو دے وچ۔ چپ کر تے ٻیٹھے سے جوان دا پتر۔ ݙیکھو فاضل بھائی چپ کر تے موبائل لڳے ٻیٹھن، سردی دا موسم ہے۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک بھیا، توں سݨا، ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ طبیعت خراب ہے۔ کیا خیر تاں ہے؟ بس بخار ہے ٻیٹھے۔ بخار ہے ٻیٹھے؟ دوا گھن آ میاں۔ پیسے کونی، کتھوں دوا گھناں؟ اے ولا دکان پاتی ٻیٹھی، حالی وی پیسے کونی یار، بڑی ڳالھ۔ نوکر خالی بس نہ۔ اچھا، نوکر تے کیڑھی؟ اساݙے جیڑھے وستی والے ݙیکھدے پن، انہیں کوں کیا آکھیسو؟ بس لے کھانے میرا کیا؟ جنہیں کوں کھاتے گھنݨے، او آیا ویڈیو چ آکھ ݙیو، انشاءاللہ اے کھاتے مل ویسن۔ ہاں، ݙے ویندے پیسے، ݙے ویندے۔ نہ گھنو چا ݙو چار دا۔ میں آپ غریب بندہ، پیسے ݙینا لوکاں نوں۔ اچھا یار، میکوں نا او ہے جوس ہے؟ نا بھائی، جوس ختم تھی ڳئے۔ بوتل وغیرہ؟ بوتل لیٹر دی ہے۔ لیٹر نہیں چاہیدی نا، چھوٹی چاہیدی ریگولر۔ اے ݙیکھو ماشاءاللہ بھائی فاضل دی دکان وی آئی پی بݨی کھڑے۔ تہاکوں بیک the ݙکھیندوں۔ اے ݙیکھو۔ ݙٹھی؟ اے دکان ہے نے سائیں۔ اتھاں ݙیکھ سڳدے وے، اے فاضل بھائی اینٹاں ݙے ݙتن سائیں کہ ایݙوں پاݨی ایݙے نہ آوے تے اتھاں دکان خراب نہ تھیوے، گاہکی وی اے سارا پاݨی پرتے او جیڑھا سامݨے ہے نا، سارا مطلب بھرا کھڑے، گٹر دا وی پچھوں سارا جیڑھا نا جھکا پاسے، ہیں وجہ کنے۔ حالے اساں چوک تے پڄے سے، ساݙا پیارا بھائی، کیا ناں ہے؟ زوار اختر۔ تے اے وی فاضل دکان تے ویندا، فاضل دا اچھا دوست ہے۔ کو اگر ایہہ ویڈیو پسند آئی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب تے لائک کر ݙیویجو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ ملاقات کریسوں۔ اللہ حافظ۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔